جے یو آئی ءِ بنجاہی راہشون مولانا خالد محمود سومرو ءِ کوش ءِ ہلاف ءَ جمعیت علماء اسلامی ءِ نیمگ ءَ مولانا خالد ولید سیفی ءِ سروکی ءَ پریس کلب تربت ءِ دیما زہرشانی درشان کنگ بوتگ۔ اے بابت ءَ دلگوش کنیں کیچ ءَ چہ ماجد صمد ءِ اے رپورٹ ءَ۔ کے قاتلوں کو نعرہ تکبیر، اسلام زندہ باد۔ جمعیت علماء اسلام ءِ چیردستی ءَ مچی ادا تربت پریس کلب ءِ دیما زہرشانی درشان کنگ بوگا ایں، ایشاں انوں اوگام ہم جت۔ ما ایشانی راہشون ءَ جست کنیں کہ ایشانی زہرشانی ءِ درشان کنگ ءِ حوالہ چی، آیانی لوٹ چی انت، آیانی مول ءُ مراد چی انت؟ مئے مرچی زہرشانی ءِ درشان کنگ ءِ لوٹ ءُ گرز ہمش انت کہ زی صوبہ سندھ ءِ جنرل سیکرٹری جمعیت علماء اسلام ءِ اور سندھ ءِ اور پاکستان ءِ معروف عالم دین خالد سومرو شہید کنگ بوتا اور ایشی ساری مولانا فضل الرحمان سرا کوئٹہ خودکش حملہ کنگ بوتا۔ ما ہمے سرپد بیں کہ اے دوئیں یکیں کڑی ءِ تسلسل آں۔ عالمی اور ملکی اسٹیبلشمنٹ اے حملہانی توکا ملوث ایں۔ آ لوٹا کہ جمعیت علماء اسلام بپرشی اور اے ملک ءِ توکا فرقہ وارانہ سرگرمی آ گیش کنگ بہ باں۔ جمعیت ءِ موجودگی آ فرقہ وارانہ سرگرمی گیش کت نہ کناں، تو اے جمعیت علماء اسلام ءِ پروشگ ءِ آئی کمزور کنگ ءِ بلاہیں سازشے۔ ساری ہم ہمے اشکتہ بیتگ کہ فلانا جاگہ، فلانا جاگہ، فلانا محل، اودا جنگل ءِ قانون ایں، لیکن ہنو ہمے معلوم بیگا ایں کہ پوریں ملک ءَ جنگل ءِ قانون چلگا ایں۔ کسی ءِ جان، کسی ءِ مال، عزت و ناموس، مدارس، مساجد بالکل بدامنی ءِ شکاراں و خون چو دریا ءَ ریچگا آں و حکمران معلوم ءَ نہ ایں کہ حکمران کئی تانیداری ءَ کنگا آں۔ جے یو آئی ءِ رہشوناں ہمے گپ ءَ را گوشت کہ جمعیت علماء اسلام ملک ءِ مذہبی و سیاسی حوالہ چہ باز مضبوط و محکمیں جماعت ایں۔ آیانی رہشونانی ٹارگٹ کنگ، آیانی جماعت ءَ را نزور کنگ ءِ پندلے۔ عکس کش ایاز اسلم ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، کیچ۔